سائين منهنجا هيء تحرير اسان کي ڏياري موڪلي آهي ڳوٺ حاجي جيوڻ جوڻيجو شهر ٻڍو قمبراڻي کان حبيب الله جوڻيجو. حبيب الله جوڻيجو لکي ٿو ته ان شام ڌاري ميسيج ڪيو حال احوال ورتا. ان وقت آئون بائيڪ تي هيس ۽ بائيڪ منهنجي هڪ هٿ ۾ هئي، مان ميسيج ڏسي بيهي رهيس. هن چيو حبيب الله هڪ ڳالهه چوانء، مون چيو مٺا حڪم ڪيو، چيائين مون کي ڇڏي ڏيو. آئون پٿر ٿي بيهي رهيس، موبائل کيسي ۾ وجهي سوچڻ لڳس، حبيب الله تون ايترو ته انڌو ٿي وئين. جو توکي ايتري به خبر نه پئي جو هو ته گهڻو وقت اڳ ۾ وڃي چڪي آ. آئون يادن ۾ گم هيس ۽ روڊ جي سائيڊ وٺي ويهي رهيس. وري هن جو ميسيج آيو ته فقير جواب ڏيو، مون چيو سائين مهرباني توهان جي. ته چيائين ڇو تون منهنجي وڃڻ ۾ راضي آهين ڇا؟ مون چيو نه راضي هيس نه ئي راضي آهيان، توهان ان قابل ته سمجهو جو اجازت ورتي. چيائين ڇا مطلب آهي؟ مون وراڻيو ته جڏهن عورت وڃڻ جو چوي ته سمجهي وڃجي ته هوء تمام گهڻو پهريان وڃي چڪي آهي. مون چيو مون کي ته پهريان ئي خبر هئي ته تون منهنجي نه هئين ڇو جو جڏهن به تون ڪا تصوير موڪليندي هئين ته پرائيويسي ۾ موڪليندي هئين ۽ جڏهن ڳالهائيندي هئين ته چوندي هئين منهنجي ڪا رڪارڊنگ نه ڪجان. آئون تنهنجون اهي عادتون ڏسي ۽ ٻڌي دل ۾ روئي پوندو هيس ۽ سوچيندو هيس ته پنهنجو رشتو ڪيڏو نه ڪمزور آ. جو ان ۾ يقين ڇو نه آهي. آئون سدائين پنهنجي امڙ جو قسم کائيندو هيس ته توکي منهنجي ذات کان ڪڏهن به ڪا تڪليف نه ٿيندي. پوء به توکي مون تي يقين نه آيو ۽ مون کي خبر هئي ته تون مون کان ڌار ٿي ويندينء. ها، مون کي خبر هئي ته تون مون کان ڌار ٿي ويندينء ۽ پاڻ کي ڌار ڪرڻ واري هيء ظالم دنيا نه هوندي، نه ئي ان ۾ ڪو مقدر جو قصور هوندو، تون پاڻ مون کي ڌار ڪندينء. فقط ان لاء جو مون توکي پهرين ڏينهن چيو هو ته آئون هڪ غريب انسان ضرور آهيان پر دل نرم آ ۽ آئون به هڪ ڳوٺاڻو ڇوڪرو آهيان. توسان مون اهڙو ڪوبه واعدو وچن نه ڪيو هو جو آئون پورو نه ڪري سگهان ها. ڇو ته آئون ڪيئن چوان ها ته تنهنجي اڳيان آئون آسمان جا تارا به لاهي اچي پيش ڪندس. آئون توکي ڪيئن چوان ها ته آئون توکي دنيا جو سير ڪرائيندس. توکي آئون ڪيئن چوان ها ته آئون توکي جهازن ۾ گهمائيندس. توکي آئون ڪيئن چوان ها ته آئون تنهنجي لاء تاج محل ٺهرائيندس. آئون اهي سڀيئي ڳالهيون چئي نه پيو سگهان. ڇو ته اهي سڀ ڳالهيون مون فقير جي وس کان چڙهيل هيون. آئون توکي وقت ايترو چيو هو ته منهنجو وجود ۽ منهنجي دل هميشھ تنهنجي هوندي. ڀلا منهنجو هي خالي وجود تنهنجي ڪهڙي ڪم اچي ها؟ منهنجي محبت تنهنجي لاء ته ضروري ڪانه هئي. ڇو ته انهن سان گڏ پئسي جي هجڻ لازمي آهي، جيڪو مون وٽ ناهي. ها تون آزاد آهين مٺي، آئون توکان ناراض به ناهيان، ڇو ته منهنجو ڪو حق ناهي ناراضگيء جو. هن چيو، پوء هاڻي آئون توکي بلاڪ ٿي ڪيان ۽ مهرباني ڪري منهنجو نمبر ڪٽي ڇڏجان. مون چيو، جڏهن ڪنهن قيدي کي ڦاسي گهاٽ تي وٺي ويندا آهن، ڦاسي ڏيڻ جي ٽائيم ان جي آخري خواهش پڇندا آهن. تون به ته مون کي ماري ٿي وڃين، ڇا مون کان آخري خواهش نه پڇندين؟ چيائين ٻڌاء ڪهڙي خواهش تنهنجي؟ مون چيو ته مون کي ڇڏي ٿي وڃين ۽ تنهنجي وڃڻ جو مقصد ته آئون سمجهي ويو آهيان. پر جيڪڏهن تون پاڻ وڃڻ جو مقصد ٻڌائي وڃين ته مون کي سڪون ملندو. هن فرمايو، ها هن فرمايو، بس آئون توهان جي قابل ناهيان. مون چيو، بس سائين مون کي منهنجو جواب ملي ويو. ۽ پوء هو پنهنجي دل سان گڏ پنهنجي موبائل ۾ مون کي هميشھ لاء بلاڪ ڪري هلي وئي. دوستو پنهنجي پيار جي پکي کي هميشھ آزاد رکو. ها پنهنجي پيار جي پکي کي هميشھ آزاد رکو. جيڪڏهن هو پکي اوهان جو هوندو ته ڪڏهن به توهان کي ڇڏي نه ويندو. جيڪڏهن اهو پکي توهان جو نه هوندو. ها جيڪڏهن اهو پکي توهان جو نه هوندو ته ڀلي توهان ان کي قيد ڪري وڏو پهرو لڳايو. ۽ سندس مٿان يقين ڪيو هو وري به اڏري ويندو. ها هو وري به اڏري ويندو ۽ توهان کي ڇڏي.